السلام علیکم۔ شاہ جی ولاگ توں تہاݙا ہک نویں ویڈیو نال تہاکوں محبتاں ونڈیسوں۔ چاچے فروٹ والے نال اڄ جیڑھا نا تہاݙی گپ شپ لوینے ہیں۔ او آہدن ووٹ تاں ترکڑی کوں ݙیو، ہݨ ایݙے نہ ݙیکھسی بھئی متاں ویڈیو اچ مشہور تھی پووے۔ اے ݙیکھو، اے چاچا ارشاد بیٹھے وے، اے چوہدری آصف صاحب بیٹھے۔ میں تہاکوں لنک بھیجے یوٹیوب دا، اوکوں مشہور کریسو چا۔ ایݙے ݙیکھو چا، کجھ نہیں تھیندا۔ اے ݙیکھو، اے ڳالھ سݨ۔ اچھا، میں ایݙو نہیں آ سڳدا۔ نہ چھیڑ یار۔ اے صحیح ویڈیو ہے، قسم نال با۔ غلط ہے جی۔ ݙیکھ، تیری کݙی غلط ویڈیو بھری ہے، میرا توں چاچا ہے، ݙیکھو۔ اے سئیں سارے چاچا ہی وے۔ چاچا سیدو۔ اے سئیں، اوہ تاں مالٹے 100 100، 150 150 روپے وچیندن۔ ساکوں رعایت کر ݙیسن۔ تہاݙے واسطے وی خاص رعایت ہے، یوٹیوب والے ہو۔ تہاکوں رعایت کر ݙیسی، ساکوں رعایت کریندے۔ ݙیکھو، امرود مل ویندن۔ ہر چیز ہے۔ اے نواں ہی آیا پیا سئیں خربوزہ۔ ٹھیک ہے نا سئیں؟ جیڑھی شے گھنݨا چاہو، اساں نمبر تلے ݙے ݙیسوں انہیں دا، رابطہ کر گھننا انہیں نال۔ آن لائن ہفتہ لڳ ونڄے، ول کم تاں تھی ویسی سامان دا۔ رستے اچ کیلے مل ویندن سئیں، سیب، مالٹا۔ اوویں ہݨ کجھ ورائٹی کم تھئی پئی ہے موسم کولوں، الیکشن ہے نا، تہاکوں پتہ تاں ہے، ایں وجہ کر کے۔ جی ہاں، اے اساں اڄ دال کیتی ویندے، سچی تہاکوں ݙسیندے پئے، ݙیکھو اڄ اساں دال پکیندے پئے ہیں، نال چلڑے ہوسن، سچی اے ݙیکھو۔ آؤ۔ اے ساݙا قدیر بیٹھے ہوئے سئیں۔ اے سئیں اساں یوٹیوب دی ویڈیو بݨیندے پئے ہیں، اتھاں سموسے پکوڑے مل ویندن سئیں، جو کوئی گھنݨا چاہو تاں۔ آ یار۔ اے اساں تہاکوں بازار دا وزٹ کرویندے پئے ہیں، ساری بازار اچ، جیڑھی ساری بازار اچ ڳلی اچ نا، اے گھر ہے ساݙا۔ اے چاچا سلیم بیٹھے ہوئے۔ چاچا سلیم، چاچا جی کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ چساں اچ بیٹھے، چساں اچ۔ اے بگو کھڑے ہوئے سئیں۔ چاچا جی کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ او وقاص بھائی آ ڳئے سئیں۔ اے ساݙے میں سمجھو دل دے ہاں دے ٹکڑے۔ ایݙو اے شاہ صاحب کھڑے ہوئے، اے تاں شاہ لڳدا مردار ہے، پتہ نہیں کیا ہے۔ ہونے تے جڑے کھڑے۔ جی ہاں۔ تھوڑا ایݙو اے بھائی صاحب کھڑے سئیں، اے یوٹیوب تے انہیں کوں ݙیہدے پئے وے، ماشاءاللہ ٻہوں ہونہار دکاندار ہن سئیں۔ سر، اے تہاݙیاں کرامتاں ہن، دکان ساݙی چلدی پئی ہے، نہ تاں ساݙی دکان بند تھی ڳئی۔ نہ سئیں، اے تہاݙی کمال محبت ہن، اے طاہر بھائی بیٹھن سئیں، ہݨے ساکوں سبسکرائب کیتے نے، ٹھیک ہے سئیں۔ اے ݙیکھو، آ علی۔ اے سئیں افضل بھائی آ ڳئے، میں ایں آکھیا چلو ہݨ پچھو پچھو۔ اڄ اساں دال پکیندے پئے، اساں یوٹیوب والیاں کوں وی ݙکھایا سے، افضل بھائی ہن سئیں۔ اے اساں تہاکوں بازار دا راؤنڈ کرویندے پئے۔ اے چوہدری وقاص صاحب بیٹھے ہن سئیں۔ ٹھیک ہے، ایݙے ہٹ ہوئے چاچو، موٹر سائیکل۔ او آہدے سی ووٹ شیر دا ہے، لیکن میں تاں آہدا ووٹ تیر چلے گا انشاءاللہ۔ کھلا ݙیکھو، پتہ چلے۔ اے ساݙا بھائی دوست بیٹھے ہوئے، ݙیکھو چھکی پئے کم کوں۔ کھلا پیا ہوسی ڳلے، ݙیکھو۔ ٹھیک ہے سر، انشاءاللہ ایں ویڈیو نال تہاݙی ایسی مدنی بھائی ہن پیکو کوں کم، اے ݙیکھو کم چھکی پئن۔ جے وہ جیویں ہے۔ ایسے الفت آندا پئے ساݙا بھتریجا ہے، ہونہار بھتریجا سئیں، اے ݙیکھو ویڈیو اچ۔ اے ماشاءاللہ انہیں دی نویں دکان لڳی ہے، ݙیکھو کپڑے دی ماشاءاللہ ورائٹی ہر چیز مل ویندی ہے۔ کمنٹ ناں ݙے ݙیسوں، رابطہ کرݨا چاہو، ہول سیل ریٹ تے چیز مل ویسی۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ اے ساݙا چھوٹا بھتریجا ہے، علی سیٹھ کھڑے، گاجریں تے زور ہے، ایݙے ݙیکھو سئیں۔ اے ساݙی ویڈیو بݨدی پئی ہے۔ آکھ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو۔ اللہ حافظ۔